حضرت مولانا احمد جمشيد خان صاحب جو انشاء الله ايمان افروز بيان ٿيندو. نعره تڪبير، شان مصطفيٰ، نعره تڪبير، حضرت الحاج امداد الله صاحب. سبحان الله. بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين. ڀلاري پروگرام ۾ ڀلي جڳهه مسجد ۾ الله تعالي توهان ۽ اسان کي اچڻ جي سعادت نصيب فرمائي آهي. غور سان هڪڙي ڳالهه ٻڌو، سچ اهو آهي اڄوڪي دور ۾ ههڙي دور ۾ جيڪڏهن الله تعالي ڪنهن کي توفيق ڏي ههڙي پروگرام ڪرڻ جي، ڪرائڻ جي ۽ ان ۾ شريڪ ٿيڻ جي ته اهو ماڻهو مبارڪباد جي لائق آهي. نه ته جو حالات ايڏي بگڙي وئي آهي جو سمجهه ۾ نٿي اچي ته اسان مسلمان آهيون يا الله رحم فرمائي ڪنهن کي ڪجهه چئي نٿا سگهون، مسلمان امام الانبياء جا امتي حالات ايڏي بگڙيل آ هاڻي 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 مغرب کان پوء مان کي ننڍڙن ڏيکاريو ته ڇورا نوجوان نماز ۾ نچن ٿا نماز ۾ هي ڇا ٿي ويو. ڪنهن بدبخت کي ڏس ته الله تي حملو ٿو ڪري، ڪنهن نالائق کي ڏس ته رسول الله جي عزت تي حملو ٿو ڪري، ڪو صحابه تي حملو، ڪو ڪيئن، ڄڻ ته ڪو ڪنهن جو ڪو وارث ئي ڪونهي، ائين بي ڌڙڪا ٿي ويا آهيون. او منهنجا رب! اسان تي محبوب محمد ڪريم جي صدقي رحم ڪر. منهنجا رب! اسان سان ليکو نه ڪر. اسان ڏاڍا پوئتي پيل آهيون. امام الانبياء جي شان ۾ گستاخي. الله جي شان ۾ گستاخي، اڳي ته ٻڌاسين صحابه جي شان ۾ گستاخي، هاڻي وڌي وڃي امام الانبياء خود الله جي شان ۾. ۽ اسان کي ڪجهه جونء به چڪ نٿي پائي، اسان ڏاڍو مزن ۾ آهيون، اسان ڏاڍو خوشين ۾ آهيون، اسان ڏاڍو ڀلن پروگرامن ۾ آهيون. بس انهي حال کي ڏسي روئڻ به اچي ٿو، پر چون ٿا ته بيوس ٻار اٺن ڇڏي. اسان ۽ توهان ڪجهه ڪري نٿا سگهون، ڇو نٿا ڪيون؟ اڄ مسجد ۾ ويٺا آهيون، منهنجي آڏو به ڳالهه اچي وئي، قرآن پاڪ به آڏو آهي، اهو توهان ۽ اسان جي اهو وبال توهان ۽ اسان جي عملن جو. توهان ۽ اسان ڪجهه نه ٿا سوچون، توهان ۽ اسان چئون ٿا اسان کي روڊ ملندو، توهان ۽ اسان چئون ٿا اسان کي بجلي ملندي، توهان ۽ اسان چئون ٿا اسان کي نوڪري ملندي. علماء کان پري ٿيندا ٿا وڃو، مولوين جو ڇا وڃي؟ اڙي بابا جي اهي مولوي نه هجن ته اهي ڇورن سان نڪاح ڪرڻ جو قانون پاس ڪندا، توهان جي ڳوٺ ۾ هوندو، توهان ڪو هٿ نه لائي سگهندو. حالات اها ٿي پئي آ، عورتن جو حال ڏسو، موبائل جو حال ڏسو، ٽچ جو حال ڏسو، پابندي آهي ته اسلام ۽ قرآن جي احڪامن تي جيڪڏهن هر پاسي ڏي برائي ڏي آ ته اجازت آ، پوء به جيڪڏهن ڪنهن کي الله توفيق ڏي ٿو ههڙي پروگرام ۾ شريڪ ٿيڻ جي يا ههڙي پروگرام کي ڪرائڻ جي، يار مان ته چوندس ته ان کي مبارڪ باد آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي جن به هي پروگرام ڪيو آ الله تعالي انهن جي مال عزت اولاد ۾ برڪت عطا فرمائي. جيڪي به هن پروگرام ۾ شريڪ ٿيا آهن الله تعالي سڀني جي حال تي رحم فرمائي. الله تعالي ڪوتاهيون معاف ڪندو پر اسان به ڪجهه اڳتي سرون. اسان به سرون. هي سرڻ جا هي سرڻ جا دڳ هن. امام الانبياء فرمايو ته الله جي رحمت ايڏي ڪشادي آهي جيڪڏهن توهان هڪڙي گٺ، هڪڙي گراٺ، الله جي رحمت ڏي اچڻ جي ڪوشش ڪندؤ ته الله توهان ڏي هٿ الله جي رحمت وڌي ايندي، جيڪڏهن توهان تڪڙا ايندؤ ته الله جي رحمت توهان کي ڊوڙي ڪري پنهنجي ڀاڪر ۾ وٺندي. اهي جايون هي هن جنهن ۾ اسان آهيون. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ جهڙا آهيون انهي جا هون، شل محبوب جي ڪري اسان جي حال تي رحم ڪندو. هڪڙو دفعو مصطفيٰ سائين تي صلات پڙهو. اللهم صل وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتڪ يا ارحم الراحمين. اڄ مون کي ڏاڍي خوشي ٿي آ سائين سڪندر صاحب سان ملاقات ٿي. اڳ ۾ منهنجي شايد ائين ملاقات هوندي سڃاڻ نه هئي. سائين حزب الله جو به چهرو منهنجي آڏو ڪونهي ڪو ته الائي ڪيئن. مان انهن سان به ايڏو ڊيگهه ۾ ناهيان پر ڀلي پروگرام ۾ انهن به مون کي ياد ڪيو، حڪم ڪيو، مان به حاضر آهيان. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سڀني کي توفيق عطا فرمائي. يار ڳالهه سڌي سڌي اڄوڪي دور ۾ جيڪڏهن ڪنهن جو ٻه شيون آهن، هڪڙو ماڻهو ظالم کائي، هڪڙو عالم کائي. پئسو هڪڙو ظالم تي خرچ ڪري، هڪڙو عالم تي خرچ ڪري، دنيا چوندي ته عالم عالم عالم. هڪڙو ماڻهو سئنيما ٿي ٺهرائي ٻيو مسجد ٺهرائي فرق صاف ظاهر آ. انهن کي ڪير چوندو؟ هر ڪو پنهنجي گهرئون ٿو کائي. جيئن ٻڌايومانو هر ڪو پنهنجي گهرئون ٿو کائي. پوء به هنن جي ذهن تي اها آهي ته نه اسان جو تعلق. مون کي ته سائين هاڻي ويٺي ويٺي ٻڌايو ته حضرت سائين وڏن حضرت سائين عبدالڪريم قريشي الله تعالي انهن جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. سچ پڇو جيڪي انهي سان ويجها ها انهن کي خبر پوندي ته سائين ڪهڙي مقام جا هيا. الله کان دعا آهي ته الله تعالي اسان کي به انهن جون زيارتون قبول فرمائي جيڪي اسان زيارتون ڪيون سين. مون کي به انهي تي فخر آهي ته مان به حضرت سائين جن سان تمام ويجهو. مون کي ياد آهي هڪڙو دفعو قمبر جي چوڪ تي جلسو هو. جلسو شروعات ٿي وئي. مون کي دوستن چيو ته توهان اڳ ۾ ماني کائو پوء اسٽيج ڏي اچو. مانيء جي لاء به تقريبن مان سمجهان ٿو منو ڪلوميٽر پنڌ هيو. پنڌ هلياسين. اڃا انهيء جڳهه مانيء واريء ۾ داخل ٿيون پيا ته حضرت سائين ٻير وارا اندرئون ٻاهر نڪرن پيا. مان ڀڄي وڃي سائين جن سان مليم. مون کي فرمايو ته پٽ توهان مولود چئي آيؤ؟ مان عرض ڪيو ته نه منهنجا سائين. پوء پاڻ منهنجي هٿ ۾ هٿ ورتائون. چيائون ته پٽ پوء اچو ته توهان جي مولودن ۽ منهنجي تقرير سان جلسي جي شروعات ڪيون. حالانڪ مانيء جي لاء مون کي وٺي هليا. هاڻي ڪير پڇي، اتهون ئي موٽياسين پوئتي. هائو، ڪافي وقت سائين جن منهنجي هٿ ۾ هٿ هيو. هاڻي عجب ڳالهه ٿو ٻڌايانو. جهڙي مهل اسٽيج تي آياسي، اسٽيج تي ڪو عالم سنوارو تقرير ڪري پيو. سائين جن جو اچي ويا ته نعرا لڳي ويا، اهو به ڪرسي ڇڏي ويو. سائين جن اسٽيج تي ويٺا. سائين جن اسٽيج تي ويٺا، اسٽيج سيڪريٽريء اعلان ڪيو ته حضرت سائين جن جو خطاب ٿيندو. هن جي پنهنجا القاب ڏنا. هاڻي سائين جن جي جو اعلان ٿي ويو، سائين جن اٿيا نه. سائين جن انهي ڏي اسٽيج سيڪريٽري ڏي نهاري، وري هيئن مون ڏي نهاريو. وري هن ڏي نهاريائون، هو اڳتي ٿي سائين جن ڏي آيو ته سائين! حاجي صاحب کان مولود چورايو. سائين جن فرمايو، ها. مان اٿي ڪري سائين جي آڏو مولود چيو، مولانا عبدالغني منصور جو. مان اها ڳالهه خوشيء سان ڪندو آهيان ته انهن بزرگن جي شفقت واري نظر مون تي ٿي، نه ته ٻير وارا ۽ منهنجو هٿ وٺي چون ته پٽ اچ ته تنهنجي مولود ۽ منهنجي تقرير سان جلسي جي شروعات ٿا ڪيون. پوء مان پنهنجي منهن سان ڪڏهن چوندو آهيان ته انهي الله وارن ڪا ته دعا منهنجي لاء گهري هوندي، جو اچي پوڙهو ٿيو آهيان پوء به. پوء به ڪا منهنجي تاريخ واندي ناهي. ڪو ڏينهن واندو ناهي، ڪا رات واندي ناهي. هڪ پروگرام ڏينهن ۾ ڪونهي، چار چار، پنج پنج پروگرام آهن. مان سمجهندو آهيان ته اهي مون کي انهن بزرگن جون دعائون، ابي امان جون دعائن جو اثر آهي. مان رب کان دعا ٿو ڪيان ته منهنجو گهڻو حصو زندگيء جو گذري آيو آهي يار. گهڻو حصو. 1969 کان وٺي مان هن ۾ آهيان، الله ۽ الله جي رسول جي تعريف ۾. سچ پڇو ته ڪڏهن خواب ۾ به مولود ڳائيندو آهيان. ڪڏهن خواب ۾، ڪڏهن خواب ۾ مورود. ڀڄو ڀڄو بابا نماز جو ٽيم ٿي ويو مٿو منهنجو وارو آ. ڀڄو اڳ ۾ نماز پڙهون ته مٿو مورود چئون. ڀڄندا اينداسين وضو ٿا ڪيون وري جاڳ ٿي وئي. ڪڏهن نماز ۾ هون جاڳ ٿي وئي. ڪڏهن اسٽيج تي هون جاڳ ٿي وئي. مان شڪر خدا جو ڪندو آهيان ته منهنجا الله تنهنجا احسان هن جو تو منهنجو انتخاب ڪيو. اڳتي به جيڪي منهنجي باقي حياتي آ اهو به مان رب جي آڏو دعاگو آهيان ته الله تعالي شل اها به منهنجي زندگي پنهنجي ۽ پنهنجي محبوب محمد ڪريم صحابه ۽ اهل بيت جي تعريف ڪندي گذاري. جڏهن منهنجو موت ٿئي ته اهو ڪلمي وارو موت هجي، ايمان سان موت هجي، محبوب محمد ڪريم جي شهر جو موت هجي. تمنا اها آهي. منهنجي رب جي آڏو اهو ئي عرض آ. بهرحال مان پنهنجي انداز ۾ ڪجهه ٻڌائڻ گهران ٿو. مان کي ڏاڍي اڄ سائين جي خوشي ٿي، مان ڪجهه تعارف به ڪرايائون ۽ ڪجهه احوال به ويٺي ويٺي ڪري ڏيکاريائون. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ انهن جي نيڪين کي به قبول فرمائي. خوشامد ڪونهي پر مان جي صاف چئي ڏنم ته هڪڙي جو مال کائي چور، هڪڙي جو مال کائي ڌاڙيل، هڪڙي جو مال کائي عالم. ابا هن کي هٿ نه لائي. عالم، عالم جي کائڻ ۾ وڏو مزو آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سڀني کي توفيق عطا فرمائي. شروعات ڪيان ٿو الله جي نالي سان. ادا ٽيم جي الائي ڇا معاملو آ. ائين ها چوان ٻه ٽي چئي وڃان. ٿورڙو توجه. هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ. هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ. قدرت عجب نروار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڪنهن اڀاريو سج ۽ لاٿو چنڊ ڪنهن روشن ڪيو، چنڊ ڪنهن روشن ڪيو. ڏس ستارا رات جو ڪيئن آسمان چمڪي پيو، آسمان چمڪي پيو، ڪنهن مقاميء لئه ڪڪر، ڪنهن مقاميء لئه ڪڪر ۽ ڪنهن ڪيو وسڪار آ، ڪنهن ڪيو وسڪار آ، سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ، هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ، قدرت عجب نروار آ. اعظمي ساڳي، اعظمي ساڳي ڪٿي ڏس ڇا ته ڪٿ ڇا ٿو ڦٽي، ها ڪٿي ڇا ٿو ڦٽي. کوڙ ميوا ان ۽ سبزيون ڪو نه ٿو کاڌو کٽي، ڪو نه ٿو کاڌو کٽي. پئي پلي مخلوق ساري. پئي پلي مخلوق ساري، ڪير پالڻهار آ، ڪير پالڻهار آ. پئي پلي مخلوق ساري، ڪير پالڻهار آ، ڪير پالڻهار آ. ادا تان نه تان نه بس ڇوڪرو ڪونه نه بس پوء هيٺ هيٺ جو هي قرآن شريف پيو آهي نه هيٺ قرآن سر ها هي جزاڪ الله ادا هيڏي قرآن شريف ڏي نه رکو رکڻا هيٺ ها. هر طرف جنهن ذات جي قدرت عجب نروار آ، قدرت عجب نروار آ. ماڻهو سڀ ماڻهو مگر، توجه، ماڻهو سڀ ماڻهو مگر سڀ جي طبيعت آ جدا، سڀ جي طبيعت آ جدا. ماڻهو سڀ ماڻهو مگر سڀ جي طبيعت آ جدا، سڀ جي طبيعت آ جدا. سانورا ڪي سهڻا گورا سڀ جي صورت آ جدا، سڀ جي صورت آ جدا. هي مٿي جي چوٽيء کان کاڏيء جي هيٺين حصي تائين تقريباً اڌ فٽ. انهيء اڌ فٽ ۾ الله تعاليٰ پنهنجي ڪاريگري ڏيکاري. ڪروڙين اربين ماڻهو، پر سڀني جي صورت جدا آهي. ٽڪرڙي اها. انهيء ٽڪريء تي ايڏي ڪاريگري ڪئي اٿئين ته ڪو ڪنهن سان مهانڊو ڪنهن جو نٿو ملي. هر ڪو الڳ. طبيعتون جدا، کلڻ جدا، ڳالهائڻ جدا، آواز جدا، ڏسڻ جدا، گهمڻ جدا، کنگهڻ جدا. هر ڪنهن جو پنهنجو پنهنجو انداز. کنگهندو تڏهن به سمجهي ويندو ته فلاڻو آ. اوڳرائي ڏيندو ته سمجهي ويندو ته فلاڻو آ. اي رب تنهنجي قدرت. شاعر ڇا چيو؟ چئين ته ماڻهو سڀ ماڻهو مگر سڀ جي طبيعت آ جدا، سڀ جي طبيعت آ جدا. سانورا ڪي سهڻا گورا سڀ جي صورت آ جدا، سڀ جي صورت آ جدا. ڪنهن بڻايون صورتون، ڪنهن بڻايون صورتون ۽ ڪير خلقڻهار آ، ڪير خلقڻهار آ. ڪنهن بڻايون صورتون ۽ ڪير خلقڻهار آ، ڪير خلقڻهار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڪي ڄمڻ سان ٻار ڏس، ڪي ڄمڻ سان ٻار ڏس، معصوم ئي ڪيئن ٿا مرن، معصوم ئي ڪيئن ٿا مرن. ڪي ته ڏس سو سال جا پوڙها به پيا ڪيئن ٿا گهمن، پوڙها به پيا ڪيئن ٿا گهمن. ڪير ڏيندو آ حياتي، ڪير ڏيندو آ حياتي، ڪنهن کي هي اختيار آ، ڪنهن کي هي اختيار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ. ڏس وري هي گل الڳ، ڏس وري هي گل الڳ، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل، هر ڪنهن ۾ خوشبو آ رکيل. اي زبير احمد وڏو دنيا ۾ رنگ آهي رچل، دنيا ۾ رنگ آهي رچل. ساوڪون سر سبز ڌرتي، ساوڪون سر سبز ڌرتي، ڪنهن ڪيو سينگار آ، ڪنهن ڪيو سينگار آ. سوئي هڪ الله ساري ڏيهه جو ڏاتار آ، ڏيهه جو ڏاتار آ.